ارشاد ءِ آرٹ و بدن۔ سحر احمد۔ اردو ءِ نامی ئیں شاعر و نگدکار سلیم احمد وتی کتاب نئی نظم اور پورا آدمی ءِ تہا نبشتہ کنت کہ ہما ساچشتکار کہ وتی ساچشتانی تہا بدن و جنس ءِ بنگپانی درانگازی ءَ ترسنت، تاں کاملیں مرد بزاں پورا آدمی نہ انت و آہانی ساچشت گوں بدن ءِ برزی بہر ءَ سیادی دارنت۔ اردو ءِ رومانی شاعر اختر شیرانی آئی ءَ پمیشکا دوست نہ بیت کہ آئی ءِ شاعری ءِ رنگ ایوکا ہیالی بزاں تخیلی و رومانوی انت و آ چہ جنس ءِ درانگازی ءَ ترسیت۔ آئی ءِ شاعری گوں بالاد ءِ برزی بہر ءَ سیادی داریت۔ سلیم احمد ءِ کاملیں مرد اردو ءِ تہا چندے مردم انت۔ نون میم راشد، میراجی و یک دگہ دروشمی ءَ سلیم احمد ءِ جند۔ راشد چرآئی ءِ کاملیں مردماں چہ کامل تر انت۔ آئی ءِ شاعری ءِ تہا نہ تہنا جنس و بدن ءِ بابت ءَ درانگازی رسیت، بلکیں آئی ءِ شاعری بالاد ءِ جہلی بہر ءَ ابید برزی بہر ءَ گوں ہم سیادی داریت۔ وتی بازیں لچہانی تہا آئی ءَ چاگرد ءِ بازیں جنسی جیڑہانی درانگازی کتگ کہ آہانی تہا لس مردم ءَ ابید فوجیانی جنسی جیڑہ ہوں ہوار انت۔ بلے راشد ءِ مستریں کنٹریبیوشن ہمیش انت کہ آئی ءَ شاعری چہ مہر ءِ روحانی و تخیلی لیکہ ءَ چہ آجو کت و بدن ءِ نیمگ ءَ نگاہ گور کت۔ آئی ءِ گورا بدن تہنا لذت ءِ وسیلہ نہ انت۔ آ باز رندا بدن ءِ چہر و شبین ءَ پہ سیاسی حوالہ ہم کارمرز کنت۔ میراجی ءِ حال ءَ ہرکس سرپد انت۔ سلیم احمد ءِ جند ءَ اے پڑ ءَ لہتے انچیں مارشتانی درانگازی کتگ کہ پیسرا کسے ءَ نہ کتگ۔ زور ہو اور ہے پاتا ہے جس سے بدن نمو، لاکھ کو دے کوئی دبا کر ٹانگوں میں موصل۔ دھرا کیا ہے زبانی پیار کے رنگین فسانوں میں، کھوئے کھوئے کا سب احوال کھل جائے گا رانوں میں۔ اگاں ما ہورت بچاراں تہ سلیم احمد ءِ کاملیں مرد جنسی نادراہ انت۔ آ دگہ گپے کہ فرائیڈ ءِ نزیک ءَ تخلیقی و لائقیں مردم گیشتر جنسی نادراہ بنت۔ ارشاد پرواز بلوچی لبزانک ءِ تہا یک انچیں نامے کہ اگاں سلیم احمد زندگ بوتیں و ارشاد ءِ ساچشتی بوتیناں، اے گپ ءَ من صدقاں کہ ارشاد آئی ءَ وتی کاملیں مردمانی لڑ ءَ ہوار نہ کتگ ات۔ بلے اے گپ ءِ الما ستائے کتگ ات کہ چو تئی شاعری بالاد ءِ برزی بہر ءَ گوں سیادی نہ کنت۔ آ پمیشا کاملیں مردمانی لڑ ءَ جاگہ دئیگ نہ بیت کہ آئی ءِ شاعری دامن ءِ چیرا بنگیج بوت و دامن ءِ چیرا آسر بیت۔ درتکا ماہ دمکاں ءِ اولی غزل ءِ گڈی بند ءَ بچارت۔ تئی وڑیں ہاؤ گردن، ہاسک چم، مہلب بدن، بس گومیشاں نندیت ارشاد، گپ جنت دیوان بیت۔ اے شعر مارا حال دنت کہ آئی ءِ ماگونگ یکے نہ انت۔ پدا ارشاد مارا ہمراہ کنت، کدا بدن و کدا بالادانی گورا بارت، رنگ رنگیں جلوہ پیش داریت۔ ادا وڑ وڑیں کاڑ است کہ اشانی توکا لہتے انچو ماڈرن کہ آئی ءِ کدہا شودنت۔ شراب ءِ شیشگا پچ کننت، گوں وتی نازرکیں دستاں کدہا آئی ءِ لنٹانی سرا ایر کننت۔ یک جنکے منی ہر روچ گلاسا شودیت، یک جنکے منی ہر روچ شرابا پچ کنت۔ ہمدا چہ جنسی ترغیب بندات بیت۔ ارشاد پرواز ءِ کرا جنس بازیں تہرے ءَ گندگ بیت۔ اشانی تہا جنسی تن، جنس ءِ چیدگی درانگازی و جنسی عمل ہوار انت۔ چہ پیمیں گژنے کہ جند ءِ ہوس ءَ ودینیت، چہ پیمیں تنے کہ پشکپتہ آبدان ءِ سرا۔ پہ مرچی ناز تنگاں، تئی چم باز تنگاں۔ جنس ءِ چیدگی درانگازی۔ ہمے تن ءِ پروشگ ارشاد ءِ شاعری ءِ معراج انت۔ یکے من، یکے تو، یکے تنیگی ایں۔ پروش لجا دل ءِ اندرا گپ مجن۔ جنسی عمل ءَ ارشاد یک دگہ جاگہے چو درانگاز کنت کہ تو وتی تو دوشی ژندوں بیتگے کسے ءِ واب ءِ کلہ ءَ، تو دوشی زلپوں جاگہے ءَ ششتگاں خیال بکن۔ ادا زلپ ءِ شودگ جنسی عمل ءِ چیدگ انت۔ دگہ یک غزلے ءِ اولی شعر انت کہ اے عمر ءَ زندگی ءِ طلب یار ہمیش انت، من عشق کناں، عشق منی کار ہمیش انت۔ ہمے ہیال ءَ دگہ جاگہے چو پیش کنت، گوں ما نہ بیت عشق ءَ ابید ہچ کار دوست، ما انچو بس نشتگاں سے و چار یار دوست۔ عشق مجازی، عشق یک سرجمیں انسانی وجودے ءِ وتی واہگ و واہشتاں، مارشتاں و جبلتاں گوں وتی ہوش و سار و سد و سما ءَ اگل ءِ ہمراہی ءَ گوں دومی بنی آدم ءِ وجود ءَ ہمگرنچ کنگ ءِ نام انت۔ ہمے عشق بنی آدم ءَ چہ سیت و نپ ءِ پگر ءَ آجو کنت۔ عشق کنگ و نہ کنگ بنی آدم ءِ وس و واک ءَ نہ انت۔ عشق پر زور نہیں ہے، یہ وہ آتش غالب کہ لگائے نہ لگے اور بجھائے نہ بجھے۔ بلے ارشاد گوشیت، عشق انچیں ترپشی یے دپ آپ دنت دل مان بیت۔ اے ترپشی ءَ کہ ارشاد عشق گوشیت، عشق نہ، ہوس انت۔ ارشاد ءِ عشق گوں ہوس ءَ سک نزیک انت، بلکہ آئی ءِ عشق ہوس ءِ یک دروشمے۔ عشق بنی آدم ءِ پورہیں وجود ءَ گوں بیت۔ ارشاد ءِ عشق بالاد ءِ چندے بہراں گوں بندوک انت۔ عشق ءِ مستریں شرط ماہگونگ ءِ تقدس انت۔ منیر مومن ءِ شعرے، چو مہ بیت مئے دیدگ ءِ شہکور ءَ ہوشامی بہ گیپت۔ چو مہ بیت تئی ماہکانیں شار ءِ لمبے تر بہ بیت۔ ارشاد ءِ کرا اے چیز بیگواہ انت۔ آئی ءِ دیدگ ءِ شاہکور مدام ہوشام ءِ آماچ انت و ماہکانیں شار ءِ میسینگ ءِ رندا انت۔ باز رندا کہ آ سوبین نہ بیت تہ بش بش وارت۔ تئی بدن چو کانچ ءِ پیما درپش دنت۔ بس بلور ءِ پروشگ ءِ قسمت نہ زانت۔ ماہگونگ ءِ گم انچیں چیزے کہ عاشق ءَ چہ امروز ءِ ہر گم ءَ آزات کنت۔ تئی غم انت زانے منا درستیں غماں دیماتر انت کہ منا چہ زندگی ءِ ہر گم ءَ آزات کنت۔ بلے ہورت بچار، ارشاد ءِ کرا ہاسیں رنگے ءَ غم ءِ درانگازی گندگ نہ بیت۔ چو آئی ءَ باز جاگہ گوشتگ، روچ و شپ انگرانی تہا لیب کنت، آس عشق ءِ تئی جاہل ءَ سگتگ۔ جاہل ءَ اگاں عشق ءِ آس ءِ تہا لیب بکتیں تہ مرچی آئی ءِ کرا مارا پگر دست کپتگ ات، آ کندن جوڑ بوتگ ات، بلے انگت ءَ خام انت، نغمہ ہے تیرا خام ابھی۔ ارشاد ءِ شاعری ءِ وانگ ءَ پد گمان بیت کہ آ اے لیکہ ءِ منوک انت۔ تو مہ بئے دگر یکے بیت، دگہ یکے بیت، دگہ یکے بیت۔ آئی ءِ کرا مارا یک ہاسیں ماہگونگی ءِ گوناپ گندگا نئیت۔ باز جاگہ ءَ بدن انت کہ برہنگ انت، باز جاگہ ءَ لنٹ انت کہ دنتانانی شما انت، باز جاگہ ءَ سرین انت کہ نز اتکگ، ماہگونگی ءِ کاملیں وجود گندگا نئیت۔ زانگ نہ بیت کہ ارشاد گوں کئے ترانا انت۔ ہمے چیز عشق و ہوس ءِ راہاں گیشینیت۔ آئی ءِ لچہ راست ایشی ءِ مستریں راستی انت۔ دل ءَ وش انت و رد کپتگ، نزانت انچو کہ من موسم، نزانت انچو کہ من چو موسم ءِ پیما بدل باں، رنگ رنگ آہاں۔ نزانت من وہد ءِ چالاکیں پکیرے آں، ہوس کچکول ءَ انت گرداں۔ اے گپ باریں چدو ساری من چنچو کس ءَ را گوشتہ، پہ یک و دو شپ ءِ واستا، پہ لہتے ماہ ءِ کپے ءَ، ناں کہ پہ عمرے ءَ من دلبرے ہمراہ کناں تہنا۔ من وا عشق ءِ منوکے نیاں انگت، من وا عشق ءِ منوکے نیاں انگت، تو چون تہنا مناں دارے گرفتہ عمر ءِ زندانا۔ منی ہر شپ کہ دل مان گیشتگ، منی ہر شپ کہ دل مان گیشتگ گوں نوکیں زلپے ءَ، تو سک رد کپتگ ئے دلبر۔ انچو کہ ساری ءَ گوشگ بوت کہ ماہگونگ ءِ تقدس عشق ءِ تہا المی انت، بلے ہوس ءِ تہا اے ہبر ءِ کس سما نہ بیت۔ من دوشی دریا ءِ دپ چونستگ گوں تاجگیں واسا، من دوشی گورمیں چمانی تہا بک وارتگ مستی ءِ، من دوشی جیگ چوڑینتگ، من دوشی زلپ شنگینتگ، من دوشی ہونیں رکانی کروتکاں برتکگیں سینگار، من دوشی زامریں بیکانی سازاں گوں کتگ ناچ۔ ارشاد ہمیدا چہ بس نہ کنت، دگہ جاگہے ءَ چوش ندارگ تراشیت۔ آ واس دنت لنٹاں منی، چکیت لنککاں، آ سرین ءَ نز کاریت، وتی ڈکیت لنککاں۔ آ چنڈکان پاچیت منا چیرکائی ءَ، آ کار بیت مدام مروچاں گوں آئی ءَ۔ ہمیدا چہ ازم پورنوگرافی ءِ نیمگ ءَ روان بیت۔ منی گپانی بزانت اے نہ انت کہ ما جنس ءِ منوک نہ ایں، بلکہ ما ہمے گوشاں کہ جنس مہ بیت، زندگی نہ بیت۔ بلے جنس مہ بیت، پورنوگرافی مہ بیت، جنس پہ زندگی المی انت۔ یہ بندگی شوق تمنا کیا ہے، عقبیٰ کی بہشت کیا ہے، دنیا کیا ہے۔ سمٹے ہوئے بازو تیرے پھیلے تو کھلا، اسرار تقدس کلیسا کیا ہے۔ ایوب گونڈوی۔ ارشاد ہردیں کہ بدن ءِ گپا جنت، تہا سینشول، حدا چہ گیش شہوانی انت و حدا چہ گیش شہوانیت ہوس ءِ نیمگا بارت و ہوس پورنوگرافی ءِ نیمگا۔ آئی ءِ چماں بدن بس بدن انت۔ بدن ءِ بستار آئی ءِ نزا لذت ءِ وسیلہ ابید دگہ ہچ نہ انت۔ آ بس بدن ءِ ظاہر ءَ چاریت۔ بدن ءِ تہا روکیں ارواہ ءِ آس ءَ نہ گندیت۔ و اے آس ءِ شوہاز آئی ءِ وس و واک ءِ گپے نہ انت۔ جسم کو تم صرف جسم سمجھتے ہو، فقط جسم نہ تھا، روح کی آگ دبی تھی اس پتھر میں کہیں۔ پروین فنا سید۔ کتاب سیمائی چمگ، ناصر آباد، جولائی ستمبر 2006۔ History maker Balochi.